کراچی ءِ بلدیاتی گچین کاری ءِ آسرانی ردا پیپلز پارٹی دیم ءَ اِنت، جماعت اسلامی دومی نمبر ءَ، پی ٹی I سیمی نمبر ءَ۔ کراچی بلدیاتی گچین کاری ءِ آسر تاخیر ءِ شکار اَنت، چریشی ءِ سبب ءَ سرجمیں آسر دیم ءَ نیاتکگ اَنت۔ کراچی 89می سالانی نیام ءَ وتی 28می میئر ءِ گچین کنگ ءَ تیار اِنت۔ کراچی دنیا ءِ 12 مستریں شہر اِنت ءُ کراچی ءِ شہر ءِ جیڑہاں چیگ ءِ ہاترا 28 میئر ءِ کرد باز ارزشت داریت۔ کراچی شہر ءِ اولی میئر 1933 ءَ گچین بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون علی زیدی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ دھاندلی ءِ دست ہوار اِنت، اگاں منی سرا توہین الیکشن کمیشن ءِ بہتام جنگ بیت گڑا ما تیار آں۔ دھاندلی ءَ ابید تحریک انصاف ءِ بازیں سیٹانی سرا سوبمند بوتگ۔ بلاول بھٹو کرپٹ اِنت، کرپشن ءَ ہوار اِنت۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ نگران سروزیر ءِ واستہ سئے نام گورنر ءَ دیم داتگ۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ پنجاب ءِ سروزیر ءَ نمدی نبشتہ کتگ ءُ سئے نامانی بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ نصیر آباد ءِ دمگ غفار کوٹ ءِ دمگ ءَ پولیس تھانہ منگولی ءِ سیمسر ءَ کار گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ہترناکیں ویل پیش اتکگ۔ شی آسر ءَ یک زالبولے بیران ءُ پنچ مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپیانی تہا یک زالبول ءُ چکے ہم ہوار اِنت۔ کوئٹہ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءُ گیس لیکیج ءِ سبب ءَ ویلانی پیش آہگ ءِ ہلاف ءَ زہرشانی۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ کوئٹہ ءِ درجہ حرارت منفی 12 اِنت۔ ترندیں سارتی ءَ مہلوک ءُ لوگانی تہا ہم آرام ءَ نشت ءُ وپت نہ کنت، بلے کوئٹہ شہر ءَ گیس نہ گواہیت، اگاں جاہے جاہے گیس است گڑا پریشر باز کم اِنت۔ دومی نیمگ ءَ گیس کمپنی ءِ نااہلی ءِ سبب ءَ ہمک روچ ویل پیش آیگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ سبزیانی نہاد ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ سارتی ءِ ہمراہی ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ سبزی منڈی ءَ پیماز، ٹماٹر، بھنڈی ءُ اے دگہ سبزیانی نہاد آسمان ءِ سرا۔ چریشی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ سبزی ہم وارت نہ کنت۔ اوستہ محمد ءَ ہار ءَ پد گران نیادی ءِ سبب ءَ اثرمندیں مردم گیش تکانسر اَنت۔ بے روزگاری، تیل ءِ گرانی ءِ سبب ءَ ٹیکسی یونین بیپار ءَ ہم اوشت ءِ آماچ اِنت۔ ٹیکسی ڈرائیورانی گوشگ اِنت کہ ہار ءَ پد گران نیادی ءَ مارا گیش تکانسر کتگ۔ پنجگور ءَ ترندیں گورچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ، نقد ءِ انجماد جہل کپتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک ہمک روچی زند ءِ عذابانی آماچ اِنت۔ پنجگور ءَ گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک سارتی ءَ چہ رکگ ءِ ہاترا دگہ ہچ راہ نیست اِنت۔ کوئٹہ ءَ کم نہاد آرت زورگ مہلوک ءِ واستہ عذابے ءَ کم نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردن ءِ محکمہ ءِ نیمگ ءَ کوئٹہ ءَ جتائیں سیل پوائنٹ جوڑ کنگ بوتگ اَنت، بلے آودا ما کلاکانی کلاک ودار کنیں، مارا آرت نہ رسیت۔ سہب ءِ ساعت 8 ءَ ما ٹوکن ءِ واستہ قطار ءَ اوشتیں، داں 12 ءَ آرت ءِ گاڑی نیایاں۔ ڈسکہ شہر ءَ ککڑ ءِ گوشت ءِ نہاد آسمان ءِ سر اِنت۔ پس ءُ گوک ءِ گوشت پیسرا ہمینچو گران بوتگ اَنت کہ مہلوک ءَ وارت کت نہ کتگ۔ نوں ککڑ ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ انتظامیہ ءُ سرکار ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ وتی کرد ادا بہ کنت۔ فیصل آباد شہر ءِ کش ءُ گور ءَ ورگی آپ نہ گواہیت ءُ مہلوک ءَ مزنیں پندے برگ ءُ ورگی آپ آرگ ءَ لاچار اِنت۔ فیصل آباد پنجاب ءِ ازگاریں شہرے یکے، بلے اودا مہلوک ءَ ورگی آپ ءِ وڑیں بنکی آسراتی ہم زبہر اِنت۔ سینئر وکیل عبداللطیف آفریدی پشاور ءَ تیرگواری ءَ بیران۔ پولیس ءِ ردا سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر عبداللطیف آفریدی ءِ سرا پشاور ہائی کورٹ ءِ سیمسر ءَ تیرگواری کنگ بوتگ۔ لیڈی ریڈنگ اسپتال ءِ انتظامیہ ءَ عبداللطیف آفریدی ءِ بیرانی بوگ ءِ تصدیق کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ مئے اکثریت ءِ کم کنگ ءِ پندل سازگ بوگ ءَ اِنت۔ 30 ووٹر لسٹ شر نہ بوتگاں، بلے پدا ہم مہلوک ءَ مزنیں کچے ءَ ووٹ داتگ۔ پیپلز پارٹی ءَ ہم بازیں مردماں جماعت اسلامی ءَ ووٹ داتگ۔ جماعت اسلامی کساس 100 سیٹانی سرا سوبمند بوتگ۔ الیکشن کمشنر سندھ اعجاز چوہان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ وتی ذمہ واری ءَ جوانیں وڑے ءَ پیلو کتگ۔ بلدیاتی گچین کاری یک مزنیں پریکٹسے۔ کراچی ءِ 246 یونین کونسلاں آسرانی آہگ ءَ وہد لگی۔ الیکشن کمیشن مانیٹرنگ ءِ عمل راہبند ترند کنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ ہستی آسرانی رد ءَ تحریک انصاف ءَ تاریخی پروش وارتگ۔ کراچی، حیدرآباد ءَ ہوار درستیں ضلعاں پیپلز پارٹی سوبمند بوتگ۔ پیپلز پارٹی ءِ اکثریت مہلوک ءِ اعتماد ءِ ووٹے۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ 2018 ءِ گچین کاری ءِ مینڈیٹ دزی کنگ بوتگ، مروچی ہمشاں پنجاب اسمبلی پروشگ کپتگ۔ نیب ءِ ہلاس کنگ ءِ ضرورت ءُ نیب ترمیم ءِ کمک ءَ زورگ مہ بیت، نیب کرپشن ءِ پسہ دئیگ ءَ بے سوب انت۔ نیب ذمہ واری انت کہ سیاسی پریشر ءَ ہما ریفرنس جوڑ کنگ بوتگ آں، آ ہلاس کنگ بہ باں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فردوس شمیم نقوی ءَ گوشتگ کہ ما وتی گل ءِ جماعت اسلامی ءِ پلہ مرزی ءِ مشورہ ءَ دیاں، پیپلز پارٹی کراچی ءِ دشمن گلے۔ جماعت اسلامی ءَ ہچ ضمنی الیکشن ءَ بہر نہ زرتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ صوبہ ءِ دومی مرحلہ ءِ بلدیاتی گچین کاری ءَ پرامن جوڑ کنگ ءَ پولیس ءِ جہد ستا کرزیت۔ پولیس ءِ ورناہاں پولنگ اسٹیشنز ءِ سیکیورٹی یقینی جوڑ کنگ ءَ وتی کرد جوانیں وڑے ءَ ادا کتگ۔ درستیں پولنگ اسٹیشناں استاد ءُ دگہ ادارہانی ملازماں وتی ذمہ واریاں جوانیں وڑے ءَ پیلو کتگ اَنت۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری ءَ دھاندلی ءَ پروش وارتگ ءُ کراچی ءَ باج برتگ۔ کراچی، حیدرآباد ءُ سندھ ءِ دگہ دمگاں گچین کاری ءَ پیسر الیکشن مہلوک ءَ رد کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاست باز دلپروشیں، ما ہچ جوڑ بوہگ نہ لوٹاں، داں گڈی ساہ ءِ کشگ ءَ سیاست کناں، ما اے جمہوریت ءَ ہچ دلجم نیاں۔ خاندانی سیاست ءِ سبب ءَ ملک دیمروئی کنگ ءَ نہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ امید ایں کہ استیں آرمی چیف پلگاریں گچین کاری کنائینی، اسٹیبلشمنٹ ءَ یک راستی ءُ قانون ءَ چہ برزتریں جاور ہما وہد ءَ گہتر باں، وہدے اسٹیبلشمنٹ قانون ءِ برزدستی ءِ واستہ کار کاں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ پنجاب اسمبلی پروشتگ ءُ مزنیں نادانی کتگ۔ اگاں عمران خان ءَ ہمت است انت گڑا دل ءَ مزن بکن ءُ خیبر پختونخوا اسمبلی ءَ بپروشی۔ پنجاب سرکار ءِ ہلاس بوگ ءَ مہلوک نااہل ءُ کرپٹیں سرکار ءَ پلگار بوتگ۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی واجہانی ایجنڈا سرجم کت نہ کتگ۔ اگاں اے مرد دوبر اقتدار ءَ اتک گڑا ملک پش نہ کپی۔ آؤکیں روچ ءَ خیبر پختونخوا جے یو آئی ءِ سرکار ءِ وداریگ انت۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ اگاں سیاستدان مہلوک ءِ ووٹاں گچین باں گڑا آ جوابدہ باں۔ ملک ءِ راجدپتر ءَ 1947 ءَ بگر داں 1957 ءَ سیاستداناں ما ذمہ وار گوشت کنیں۔ اے مارشل لاء ءِ دور بوتگ، چریشی ءَ پد کمے باز ذوالفقار بھٹو ءِ دور اتکگ۔ پدا سالانی نیام ءَ ملک ءَ ہشت مزن وزیر اتکگ انت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں آل پارٹیز کیچ ءِ کنوینر خالد ولید سیفی ءِ سروکی ءَ آل پارٹیز کیچ ءِ یک ڈلے ءَ گوں گند ءُ نند کتگ۔ ڈل ءَ مردم شماری ءُ دگہ جیڑہانی سرا گپ ءُ تران کتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ اگاں آل پارٹیز ءِ پلیٹ فارم سیاسی گلاناں اتحاد جوان انت۔